इंसान की आज जिंदगी है हो सकती है सारे कितने बंदे जो अगले साल न हो सकते ते सारे मसलक की पहचान है। अल्लाह ताला उन्हें बड़ी करामत फरमावे, अल्लाह ताला करोड़ों रहमत फरमावे, उन्हें दुआ करे सो ये उन्हें निशाने ये हज़रत मुफ्ती साहब ने आने तक बापू अपना बयान सुनवाए सन, अल्लाह के प्यारे इस्लाम का फरमान सुनवाए सन ते फौरन वो आवे सन मुफ्ती पाकिस्तान अल्लामा मुफ्ती अब्दुल वाहिद कुरैशी साहब अपने टाइम के मुताबिक कोई 10-15 मिनट जरा या सादत कुल मंगन जो हज़रत का बेटा सारे को तशरीफ दीना है इन्होंने وصل على جميع الأنبياء والمرسلين وعلى الملائكة المقربين وعلى عباد الله الصالحين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أفحسبتم أنما خلقناكم عبثا وأنكم إلينا لا ترجعون. فتعالى الله الملك الحق لا إله إلا هو لا إله إلا هو رب العرش الكريم. آمنت بالله صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. मोहब्बत दे नाल नमाज वाला दरूद शरीफ नमाज अच्छी, रोजा अच्छा, हज अच्छा, ज़कात अच्छी, नमाज अच्छी, रोजा अच्छा, हज अच्छा, ज़कात अच्छी, मगर मैं बावजूद इनके मुसलमान हो नहीं सकता। और जब तक न मैं कट मरूं ख्वाजाए मदनी की इज्जत पर, जब तक न मैं कट मरूं ख्वाजाए मदनी की इज्जत पर,
خدا شاہد ہے کامل میرا ایمان ہو نہیں سکتا. محبت دنال ایک دفعہ ولا درود شریف پڑھ گیا. اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم. اللہم بارک علی محمد وعلی آل محمد. علماء امت سٹیٹ پر تشریف حضرات، علماء دا گلدستہ، محترم حاضرین، دوستو، بزرگو، بھائیو، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. تساں حضرات دا تھا تشریف بھی نامنا، رل بہ کے کٹھے مل باہنا، اللہ تعالیٰ قبول فرماوے. دعا فرماؤ اللہ پاک میں کو شرح صدر نال بیان کرن دی توفیق عطا فرماوے. تو کو تے میں کو اللہ پاک مد وقت کلمہ طیبہ نصیب فرماوے. جتنے مسلمانی دنیا تو رخصت ہو گئے اللہ پاک سب دی مغفرت فرماوے، خصوصاً میرے والد صاحب رحمت اللہ علیہ دی مغفرت فرماوے. اللہ پاک دا توارے تے میرے اتے بڑا احسان ہے کہ الحمدللہ آپ صلی اللہ علیہ وسلم دی امتی جو پیدا فرمائے. اس سارے اتے بہت وڈا انعام ہے، جتنا بھی ایدہ شکر ادا کروں اتنا گھٹ ہے. دوسرا حضرات دی اے محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے ناتو آپ صلی اللہ علیہ وسلم دا جمنا اساں سارے منے ہیں الحمدللہ. اور میرا خیال ہے علماء دیوبند تو اچھا کوئی نہیں منے دا. اساں آپ صلی اللہ علیہ وسلم دے میلاد جسمانی دے بھی قائل ہیں تے آپ دا میلاد روحانی دے بھی قائل ہیں. اساں آدھے ہیں بے آپ دے دو میلاد ہیں. میلاد جسمانی اے ہے کہ آپ صلی اللہ تعالی علیہ وسلم حضرت آمنہ سلام اللہ علیہ دے بطن مبارک دے وچوں انہاں دی گود دے وچ این اے آپ دا میلاد جسمانی ہے. تے 40 سال بعد غار ثور دے وچ آپ کو جڑے ویلے نبوت ملی ہے اون ویلے او آپ دا میلاد روحانی. الحمدللہ اساں روحیں میلاد منینے ہیں. اصل میلاد مناون دا اون بندے دا حق ہے جڑا آپ صلی اللہ علیہ وسلم دی سنتاں دے عمل کریں. علماء حضرات موجود ہیں تو سارا حضرات دا علماء نال رابطہ ہے. آپ صلی اللہ علیہ وسلم دی ہک سنت دے بارے انہاں دے کولوں پوچھو. ہک سنت کو اپنے اتے نافذ کرو اپنی خوشیاں دے وچ، اپنی غمیاں دے وچ، اپنی شادیاں دے وچ.